في هذه الصبيحة أود حقا أن أقول شكرا وتحية تقدير واحترام لأمي في هذه الصبيحة، لأنه اليوم هو عيد ميلادها. أنا نقول لك عيد ميلاد سعيد ومديد، ربي يطولنا في عمرك يا ماما. يعني تخونني الكلمات مهما قلت. لأول مرة ربما يكون هناك عندي مباشر ويتصادف مع عيد ميلادها، فنقول لك كل سقوسك ميدي تف بخير، حملك كما تصطاس، وانت على بالك أنه كل الأشياء الجميلة والرائعة اللي نقوم بها هي من أجلك. كل عام وانت بألف خير ماما فتيحة ولد عمر، حملك كما تصطاس. كذلك أخي أكلي البارحة كان عيد ميلاده، ونقول له كل عام وانت بألف خير. وكذلك بنات يعني الأخت زهرة محيوط la maquilleuse تاعنا اللي نشكروها، عندها غدا بحول الله تعالى بنتها، قولها كل عام وهي بألف خير. وبعد غد كذلك الابن تاعها، ربي يحفظ لك أولادك. وفيصل ما نسيتكش، فيصل بودراع اللي راه مقابلني في الكاميرا، نقول كل عام وابنتك عايدة رهف بألف خير، وين قفلت عام البارح هكذا فيصل، ربي إن شاء الله يحفظها لك وتتربى في عزك ودلالك إن شاء الله. فيصل كل عام وانت بألف خير عايدة رهف. اذا هكذا ما نسيت حتى واحد على ما اظن. اذا مشاهدينا الافاضل، وكذلك حبيت نقول تحية لكل الناس اللي تشاهد فينا، تحية لكل مساند للقضية الفلسطينية، تحية لكل الناس اللي تكتب بكل قلبها، سواء شعر سواء اغنية سواء بدعاء، راهم واقفين مع القضية الفلسطينية. احنا نقولوا انه الحمد لله تعالى هاد les messages تاعكم والرسائل تاعكم اللي راكم تحاولوا انكم ترجموها باللغة الانجليزية خاصة لتصل للعالم ولتعرف حقيقة فلسطين وحقيقة الصهاينة والحق أين يكمن، وبحول الله تعالى النصر آت لا محالة يا فلسطين.